تروریست حیوان است. باور کنید من اون چیزی که میگم از تجربه هست. با مادر اشرح نمیتونم. از حساب زنهای پیغمبر نیست، همه از حساب مردها. اما در کتاب قرآن سوره نساء هست و توش که زنها که در قرآن در مورد مردها سوره الهیه نیست. در همون قبرستون بچه 10 ساله من خواب هر جشن استقلال من یک بار گریه می‌کنم برای بچه غریب خاک. هر شکر به همیشه هم شکر. ای روزه که افغانستان اومدم هر راهی گشتگیم فقط یادم ده بچه غریب خاک میره. تمام برگردانیدن فراری ها کار مشکل بود. ترس و هراس و تهدیدهای ساخته آنها را پیچیده بود. می گفتند وطن آرام نیست. آسایشتگی که می گویند دروغ است. هر تکایی ما یک بار گریه میکنیم. هر تکایی ما خطر غمیلم دیدیم. ما پر غمیلم دیدیم. خیلی کم که همه آدمی غمه ندید. آدم هر کار در سر آدم می آید. میگه اگر شب تاریک اخیرش سفیده، شب سیاه اخیرش سفیده. اخیر می شود که میگویم یک دولت، یک آدم ببرای دولت ما را محافظت کنه و ما را بگردونده برای به وطن. همه امام علی را جهر کرد و نماینده روی کرد و مردم طلبید که بیای وطن تو اینجا هیچ که شما رو چی نمیگه. پیش میکنیم ما ملت ما صاحبی میکنیم، وطن ما را آباد میکنیم. بسیار مشکل است. بخشیدن گناه یک دیگر از این مشکلی دیگر نیست. فقط جوانمرد، فقط مرد میتواند که گناه یک دیگر را بخشش کنه. Он говорит, нам не простят потомки, нам не простят наши дети, если мы сегодня не откинем свои обиды, не отбросим свои амбиции и не подумаем о своей стране. Мы должны это сделать. من هرگز این فراموش نکنم. در نمازم دعاش مینم برای اولین آدم بود که شخصی به پدر به صاحب من ای دستی من گرفت آغوش کشید بوسه کرد گفت خواهرم گریه نکن من فرزندای ترا نمیپرتم میگم همین برای من یک حلاوتی خوشبختی بخشید. شد در دوشنبه انجمن تاجیکان و فارسی زبانان جهان برگزار شد. اونجا
مهمان‌ها خیلی زیاد بودن از افغانستان از ایران افغان‌های بیرونی ایرانی‌های بیرونی که از تمام گوشه و کنار دنیا آمده بودن اونجا حضور داشتن. من با کمال ممنونیت حضور میهمانان عزیز را خیر مقدم می‌گویم. اشتراک شما در این انجمن بیانگر یکدلی و احترام صمیمانه همزبانان و تاریخ و فرهنگ وطن باستانی ماست. تاجیکستان خانه امید همه تاجیک‌ها و به طور عموم همه همزبانان برون‌مرزی ما شده می‌تواند. پرزیدنت گفتن که تا یک نفر تاجیک تا یک نفر تاجیکستانی بیرون از سرزمین تاجیکستان اذیت میکشد و عنوان فراری گرفته است خواب من نمیبرد. در پلوی من یک ایرانی از سوئد آمده بود. یک بار دیدم که آب چشمش ریخت. من گفتم چی شد؟ گفت که ما میلیون ها بیرون از وطن هستیم. من بگذار که موقع داشته باشیم در کشورهای دیگر هم، اما یگان حکومتدار ما همین گپ را نگفت که تا یک ایرانی یا تا یک افغان در بیرون است خواب من نمیبرد. این مرد گفت خدا بهش مداد است. Когда в человеке, в руководителе заложено желание создать условия мирной жизни, он готов со всеми работать для того, чтобы жизнь в государстве, жизнь среди простых людей лучше. Он только поэтому предложил им, говорит, давайте вместе созидать, давайте вместе работать, хватит воевать, хватит ругаться. Вы понимаете, как это сложно переступить через вот эту обиду, через потери. Но это надо было сделать. Надо было и с той, и с этой стороны найти людей, которые согласились бы сесть и хотя бы посмотреть друг другу в лицо, в глаза. در شخص امام علی رحمان یکی از شخصیت‌های بزرگی ملت خود را می‌بینیم و اون کارهایی که کردن و امروز ما پیشوای ملت میگوییم ما باید عامل‌های همین و همین نام بلند صاحب شدیم امام رحمان رو باید دانیم. اولا همون دوره نهایت سختی جنگ شهروندی رو شکرانه تینش کردن. البته یک بار آن سال 92, 93, 94 آسان نبود. Почему получилось так, что ни в одной из государств бывшего Советского Союза не произошло той трагедии, которая произошла в Таджикистане? Что этому способствовало? Почему именно Таджикистан? ناآرامی‌ها در کشور در نتیجه گردهمایی‌های دوامناک گروه‌های مخالفین در پایتخت مملکت در شهر دوشنبه آغاز گردیده بودند. در جریان گردهمایی‌های پایدرهم اعضایان این گروه‌های مخالفین با مقصد غصب حاکمیت با مقصد صادر نمودن تبادلات دولتی مقدار زیادی یراق آتشفشان و تکنیکای زیرپوش را غصب نمودند. پس از این وضعیت در کشور از نظارت بیرون برآمده آتش جنگ شهروندی کشور را فرا گرفت. اگر تاریخ را برگردان کنیم در همه لحظه‌های وزمین و دشوار این یا آن خلق‌های دنیا تمام وزمینی و دشواری بر دوش مردم است، بر دوش خلق است. همه وزمینی را خلق می‌برد. سیاستمدار یک است. اگر سیاستمدار را کلی مردم دستگیری نکنه هیچ است. پیش از منم روبرو بودم. هیچگاه از خلق دور شدن در کار نیست. هیچگاه. و خیانت هم کردن در کار. Душанбе заполнился беженцами из Вашской долины. Эти пропашные хлопковые вот эти вот Белоруссии, тракторы вот, с прицепленными этими хлопковыми тележками, куда загрузили скарб, детей, там женщин. И вот они ехали оттуда. Все гостиницы, значит, заняли, где можно жили. Перебои с хлебом, эти огромные очереди
где люди стояли ночами для того, чтобы купить буханку хлеба. برای نان خود من میشد که همه از شب میرفتم تا پگاه نبود میسودم باز نان نمیرسید شما باور کنید که اکثر همه فروشنده ها شناسای ما بودن اما از ترس به نبود چکن نان میتید همدیگه رو میکشتن همه روزها بود. Людям было нечего есть. Мне, как командиру дивизии, приходилось отправлять БТР вместе с машиной хлеба для того, чтобы ее не грабили на дороге. Что происходило? Машина подходила к перекрестку, налетали голодные люди и забирали этот хлеб. Вот для того, чтобы распределить этот правильно хлеб людям, были мы вынуждены сопровождать вот эти машины. ما که در همین در جوش و خروش همین واقعا بودیم اون زمان ما تقریبا نمیدونستیم که این کار را کی میکند این اختلاف را کی میاندازد ما این را بعد از سالهای مدید بعد از تبادلات عراق بعد از تبادلات مصر بعد از تبادلات لیبی ما مشخصا فهمیدیم که این کار را کی میکرد سیناریویی که در ما بود اما سیناریو در همه جاها تقریبا یکی تکرار شده ایستاده مشخصا حتی این واقعه های اوکراین مشاهده نکردید که چی خیلی با واقعه های ما مانند بود 100% مانند بود نقطه با نقطه مانند بود یعنی همش از یک مرکز نشده است Сталкивая вот народ между собой, да, вот создавая условия гражданской войны, они добиваются только личного благополучия. Особенно вот те, которые повели не в ту сторону, которые начали обманывать. Я скажу так, народ Таджикистана просто обманывался. Ведь посмотрите, кто сидел-то там, на этой площади. В основном люди, которые с кишлаком, которые в принципе не занимаются политикой, которых просто оболванили и посадили ради достижения определенных целей, определенных личностей. Прийти в власть, а потом что делать с этой властью, они сами не знают. И вот в этой ситуации, конечно, им выгодно было столкнуть. وضعیت تا به درجه رسیده بود که میدان شهیدان قرار قبول کرد که رهبران آن روزه از نبیوف سر کرده تا پروکورور جمهوری نورالله وحیداللهیف و رئیس کمیته تلویزیون و رادیوی تاجیکستان همه به دار کشیده شوند. آنها میخواستند که آمده از طریق تلویزیون از طریق رادیو برآمد کنند و به قول خودشون ماهیت انقلاب را به مردم فهمانند. حالانکه در آن وضعیت هیچ گونه انقلاب نبود، فقط بی‌سر و سامانی بود. من همچون مورخ باید گویم 1 سال در جمهوری ما از همین ماه دکبر اگر ما در شخص قوال محکموف نخست پرزیدنت رو از طریق پارلمان انتخاب کرده باشیم بعد این در همین مدت کوتاه باز 4 نفر سروران جمهوری تاجیکستان عوض شد. قادر ارسلانوف، سفری کنجایوف، اکبرشاه اسکندرو و آخران من در انتخاباتی به طریق رایپرسی به عمل آمده 24 نوامبر سال 2091 رحمان نبی را انتخاب کردیم. اما وضعیت به جای اینکه خوب شود و به جای اینکه این سروران یک جمهوری را به یک راهی یعنی قوی برند اما وضعیت جمهوری روز به روز خیلی به درجه بلند شد و حتی شکلی گفتیم روزهای متشنی را دیدیم. И депутаты под натиском этой площади, под моральным таким натиском, под нажимом, а это был не только моральный, это был и физический нажим.
Это были захват в заложники депутатов. Это первые смерти депутатов. Это расстрел среди бела дня генерального прокурора. Это силовой захват президента, законно избранного легитимного президента и принуждение его к отставке. Что больше? من در همون ایروپورتی که وقتا که من در آنجا عریضه نوشتم اون رفیقانه که این طلب کردند و خواهش کردند و از جمله همه خیل خواهش هم اعضایان پریزیدیوم شورای عالی التماس کردند و هم راهبران کابینت وزیران التماس کردند و وعده کردند که همین روزی که شما به استعفا رفتید در جمهوری خصوصا در شهر دوشنبه تنجی میشد، آرامه میشد، پیش راه برادرکشی گرفته میشد، همه سلاحش را به زمین میمانند. من با همین باوری داشته به همین سبب رفتم. لیکن افسوس که بعد از رفتن من چقدر ناآرامی ها شد، چقدر بی‌ترتیبی ها شد، چقدر برادرکشی ها شد، چقدر ویرانکاری ها شد. فعالیت مقامات حفظ حقوق از جمله پروکاتورای گنرالی تماما فلج گردید. امنیت نه در جای کار و نه در جای استقامت تامین نبود. کارمندان مقامات پروکاتورا از یک طرف نبودن امنیت را احساس کرده، از طرف دیگر باوری با حکومت مراسای ملی باوری نداشتند، جای کار خود را ترک کرده بودند. در مقامات پروکاتورا در دستگاه مرکزی پروکاتورای گنرالی شهر دوشنبه، ناحیه‌های شهر دوشنبه همگی یک چند کارمند مونده بود و خلاص. اطراف پر از سیلابرستان بود. در کوچه های دوشنبه نه ماشین بود نه آدم. شهر ساکت، شهر مرده بود. مکتب بچه‌ها به مکتب نمی رفتند. خطرناک بود. شما می‌دانید در اطراف دوشنبه هم از طرف شرقی هم از غربی هم از جنوب هم از شمال بین گروه های گوناگون جنگ می‌رفت. غارتگری، آدم کشی، هر روز یک خبر می‌آمد که کسی کشته شد، خانه کسی غارت شد، خانه کسی را آتش زدند. Мая 1992 года, с момента первого столкновения, боя в районе мясокомбината и кожзавода, вот начинается активный период гражданской войны. Не просто демонстрации и так далее. Вот. И вот именно с этого периода все пошло по нарастающей, как снежный ком. А вся гражданская война, она перенеслась на периферию, прежде всего, Вахскую долину. Вот она прежде всего загорелась. Там все эти события происходили. И вот начиная вот буквально там, скажем, от Гарма Комсомолабада и до самого впадения Вахши в Пянш, вот вся эта территория запылала. خلق قهرمان بزرگ تاجیک که همین خطر و تهدیدها را درک نمود، مثلا ملت را از پراکندگی، دولت را از نابودی رهایی باشد. خدمت بزرگ خلق تاجیکستان این تنها خدمت یک راهبر دولت نیست. اکنون من در همون شب و روز 40 ساله شدم. اکنون 40 ساله شدم، جوانم بودم، تجربه کافی دولتداری هم نداشتم. گرچند در سیاست علاقه قلم‌های اولی گذاشته بودم،
замина ман тамоми ҳастии худро барои миллату халқи ҳастам бахшидам. По всей стране бегали вот эти вот бандформирования, которые дестабилизировали ситуацию, обманывали людей, заставляли их воевать против власти. тоҷикистон дар вартаи ҳалокат қарор дошт. қувваҳое буданд ки ягонагии тоҷикистонро намехостанд. албас ки дар ҷануби тоҷикистон, махсусан дар вилояти хатлон, мухолифини муттаҳидаи тоҷик ба муқобили давлат ва ҳукумат мубориза мебурданд, мардуми бечораро дар ин ҷода ба қурбон медоданд. зиёда аз 1 миллион аҳолии тоҷикистон ба хориҷа фирор кард. چی باید کرد؟ همینجا باید به طور تیزی اجلاسی نوبتی شورای عالی تاجیکستان رو دعوت کردن لازم و شخصی رو انتخاب کنیم که باید تاجیکستان رو یعنی به یک قولی به یک راهی چهل که میگم صلح و وحدت برد. Сентябрь, когда уходит в отставку президент, остается единственный легитимный орган власти. Это Верховный Совет Республики Таджикистан. Единственный, который имеет право принять решение, которое будет признано мировым сообществом. Нормальные, трезвые депутаты понимают, если нас соберут в городе Душанбе, под давлением очередной площади могут принять антинародные решения. И единственное, Лельнабадская область осталась защищенной от этих митинговых и последующих за митинговой демократией процессов, которые переросли в гражданское противостояние войны. Моя фамилия Хайоев. Он взял самоотвод. Оставался он один. Я так смотрел, может быть, желающий захватить власть эти 2 года, которые нас вот так раскачивали, выйди, возьми на себя ответственность. Да не нашлось такого. Вы думаете, просто так оппозиция сказала, давайте соберемся? Потому что они понимали, что они довели страну до последней черты. Мы стояли у пропасти. Это однозначно. Поэтому они сказали, давайте поедем, кого-то изберем, кто возьмет на себя ответственность за развал страны. Кто возьмет такую страну? Вот на этой сессии из них никто не хотел даже руководителем государства быть, потому что все видели, что не было государства и что надо начинать с нуля. Единственный человек, который взял на себя полностью ответственность за будущее этого государства, это был он. Результаты тайного голосования по выборам председателя Верховного Совета Республики Таджикистан. Из общего числа 230 народных депутатов Республики Таджикистан на 16 сессии Верховного Совета Республики Таджикистан присутствует 197. В бюллетень для тайного голосования по выборам председателя Верховного Совета Республики Таджикистан была внесена одна кандидатура народного депутата Республики Таджикистан товарища Рахмонова Эмомали. При подсчете результатов тайного голосования оказалось Рахмонов Эмомали за 186, против 11. رئیس انتخاب شد و خاطر که فونکسیون رئیسی ما باقی رسید تبریک میگیم برنامه نماینده رحمانی
اجازت دهید از نام خودم و از نام شما رفیق رحمان رو از صدق دل از صمیم قلب تبریک میگم و اون در سلامتی عمر دراز خوشبختی دل پرغلغله چشمان دوربین موضوع مستحکم خنت هر طرفه با قوت توانا بهر آسودگی بهر دوستی و صلح و امانی رسپوبلیکا آرزو کنم. رفقای محترم، مهمانان عزتمند، نمایندگان اخباری خوب، من از این منبر بلند برای باوریتان منتداری خود را بیان میکنم و باوری کامل دارم که تمام خلق محنتکش جمهوری من را باز ترقی میکند و از ساعتهای مقصد و مرامی در این وظیفه عالی که شما باوری کردید از آن عبارت است که پیش از همه پیش روی خود زیرا بگیریم تا معتدل گرداندن همه ما شیشتگی در این تالار باید یار و برادر باشیم، همفکر باشیم و تمام چاره‌ها را ببینیم که در جمهوری پیش روی خود گرفته شود. بعضا آدما میگه از ما وابستگی ندارد، نه الکترون از هر یک شیشتگی ما ذره هم باشد وابستگی توان دارد. شخصا من جانبدار دولت دموکراتی و قوانینات دنیوی هستم. باید همه ما مقصد مرام همه ما همین باشد. Он сказал то, что ждал весь народ. Он сказал именно те слова, которые нам были нужны. Каждый сидящий в зале, каждый сидящий у телевизора поверил ему. Он говорил о мире, он говорил о согласии. Он главное назвал концепцию будущего государства, демократическое, правовое, светское. Он говорил простым, конкретным, красивым таджикским языком. Эта речь стала основополагающей в дальнейшем в его политической деятельности. На мой взгляд, выдержанный, нормальный, порядочный человек, я так вот как человек характеризовать, да, и с позиции, значит, чисто демократически, он избран всенародно, всем депутатам из 186 голосов. Это большая победа. Я как политик, будем говорить, и член парламента, признаю такую победу. И я желаю, чтобы эта победа была поддержана всем народом, всем противоборствующим сторонами. من از جمله آنهایی بودم که در اجلاس 16 در خوجند به صفت مهمان اشتراک داشتم و همه اون صحبت‌ها را شنیدم و می‌دیدم یک گروهی می‌گفتند که خوب این حکومت فرض کنیم یک هفته دو هفته می‌پاید، یک هفته دو هفته هم شاید پایده نتواند. من میخواستم که رفیق رحمان امامزاده را در مناسبت به این وظیفه حمایت عالی جمهوری رئیس شورای عالی جمهوری از تقدیم تبریک و مبارکباد نموده و کارهای نهایت وزین و مرتب امامزاده رحمان موفقیت کنم. Прежде чем взять эту ответственность на себя, наверное, он понимал, и, наверное, как вам сказать, он был все-таки послан сверху, понимаете ли? Ведь таджикскому народу просто дали этого человека, чтобы он решил эту проблему, вот эту, чтобы создал государство. تقدیر همین بود است. وقتی ننگ و ناموس است، چون که در این حالت هر یک شهروند تاجیکستان باید در کنار نباشد. هر یکی ما اگر به شرط برای پیش روی خود را گرفتن سعی و کوشش کنیم،
як ҳиссаи каме ҳам бошад ҳиссагузорӣ мешавад. ҳоло мо бояд ҳама кӣ набошад, мо бояд пеши роҳи харобшавӣ нест шудани миллат ва давлати тоҷикро пеш бигирем. ман дигар мақсади надорам, тақдир будааст интихоб кардан вакилони мардумӣ. ман ҳаракат мекунам ки боварии онҳоро ба ҷо биёрам. من در روزهای وزمینترین تکیه به خلق کردم. با همه گروه. من جدا نکردم. من تقسیم نکردم. اولین قدم هایی که من گذاشتم دست دراز کردم با مخالفین. اولین قدم های روند صلح را از جلسه 16 شورای عالی سر کردم. دعوت کردم، آشتی دادم. اکثریت قماندان هایی که زیر یکدیگر جمع جنگیدن در منطقه جمع کردم. گرد آوردم. بسیار سخت بود، خطرناک بود، لیکن آوردم. در زیر روزی که پرچم ملی را قبول کردیم، در همان جا در نزد پرچم آنها را دعوت کردم که آنها با پرچم جمهوری تاجیکستان قسم یاد کنند که با وطن خود خیانت نمی کنند، سلاح خود را نمیگذارند، دست به دست یکدیگر می‌دهند. حالا همین چیز همین را خلق تاجیک درک کرد که رهبر جوان نه دست دارد نه هراس هستی خود را باشید. چرا ما دستگیری نکنیم؟ برای امامعلی رحمان چی میراثی از شوروی رسید؟ جنگی برادرکوش، زیاده از 150,000 نفر شهروندان کشته و به نام و نشان، 55,000 کودک یتیم و بی پرستار، زیاده از 25,000 زن بی شوهر و بی سرابان مانده، بیش از 1 میلیون گریزه ها، زیاده از 10 میلیارد دلار خسارات اقتصادی ملی، زیاده از 36,000 منزلی به خاک و خون و آتش کشیده، هزارها مکتب و بیمارستان، آسایشگاه و انشاءات سوخته و ولنگار، ناامیدی و فردای زندگی، 1400 سرباز و افسر جانی سار کرده و صدها میلیون خسارات حساب نشده. جناب عالی امامعلی رحمان تاجیکستان را با راه نو به پیش بردن می‌خواستند. بنابراین با چند نفر یاران خود به دوشنبه رفته در همان شرایط نهایت وزنین و مرکب میتوان گفت که جان را به کف دست گرفته به جمهوری راهبری کردند و کوشش کردند که مملکت را از ورطه هلاکت بیرون آورند. В любой кризисной ситуации, в любой стране, тем более, если эта кризисная ситуация перерастает в гражданскую войну, в раскол в обществе, необходим для объединения этого общества, для восстановления страны и дальнейшего развития сильный лидер. Сильный лидер. Вот. И я думаю, что Имамали Шарипович таким лидером сумел стать. مردم حقیقت را فهمانده دارد. تهدید خطرهای همون زمان را مردم را فهمانیدن لازم بود. این یک. دویمش همون زمان رهبر در کار بود، لازم بود که جان خود را بهر سرجمعی ملت تاجیک و امین نگاه داشتن دولت جوان صاحب استقلال تاجیکستان نثار کند، قربان کند. خطر حد درزه بود. حتی بعضا در رویم گفتن که 2 هفته پیش این را میکشند، این بچه جوان را میکشند.
ҳамин хелам гап зад яке аз собиқ мухолифин. خب من هستی خود را در همان لحظه برای ملت خود بخشیدم. من بسیار چیزها را درک نمی‌کردم. وقتی که جلسه 16 شورا گذشت، بعضا معلومات ها، بعضا اخبارات های دقیق گرفتم، بعضا دایره های معین حرکت در فکر و ذکری پارچه پارچه کرده و فرو بردن دولت جوان تاجیکستان را داشتم. حرکت تکلیف ها شد، حرکت پیشنهاد شد بود. بعضا گوشه بعضا منطقه های جمهوری تاجیکستان همین گپ بود. در ولایت سوخت که یکی از ولایت های آرامتر بود نسبتاً، آدمان پیدا شدند که این ولایت را با بهانه تشکیل کردن زون آزادی اقتصادی از مرکز جدا کنند. در دهه انزاب ما یک پولی ماشین گذاری بود که سال 1966 با زحمت نهایت زیاد او را ساخته بودند. خائنان همین ملت تاجیک ما سال 1992 همین پولی ماشین گذار را ترک کردند. آنها نقشه های بسیار بی‌عقلانه را اجرا کردن می‌خواستند. آیا ممکن بود که کوپروک فاندریا را ویران کنند؟ مقصد این که نماینده های حکومت مرکز به شهر خوجند نبیایند. عقلش نمی‌رسید که برای به خوجند آمدن فقط راه زمینی است، راه هوایی هست، ده ها راه دیگر هست. شهروندان زیاد خانه و دری خود را ترک کرده از جنوبی مملکت به شمال حرکت می‌کردند. گذشتن دریا برای کودکان و پیران سالان خیلی دشواری می آورد. Интереснейший случай, о котором никто не знает. Я сейчас хочу рассказать вам. Мне было поручено начальником Генерального штаба Российской Федерации расформировать воинскую часть, которая находилась в Табашаре. Там было более 1000 стволов оружия, пулеметы, были боеприпасы, то есть целый арсенал. Когда я отправил туда колонну для того, чтобы вывести, в то время там губернатор был Хамидов, вот, он сделал все, чтобы моя колонна не прошла и не забрала вот эти оружие и боеприпасы. Они хотели это оружие захватить практически и вооружить вот этих молодых людей, которые не понимали, что происходит, которым навязывали совершенно антигосударственные вот вещи. Я тогда позвонил имаму Али Шариповичу и говорю: имам Али Шарипович, что будем делать? Вот такая ситуация сложилась. Он мне сразу сказал: вертолетами, все оружие и боеприпасами забери вертолетами. И вот мы автоматы, эти пулеметы, вертолетами все перебрасывали. Если бы это оружие и боеприпасы остались там, они бы, конечно, достались тем людям, которые были против власти. И вы представляете, что бы могло произойти? Ну там же были и люди, которые не хотели уходить от Таджикистана, правильно, да? То есть сталкивали людей. Я об этом и говорю. Вот мы почему-то привыкли ценить там руководителя, который там во время боевых действий там уничтожил противника. А почему мы не говорим, когда благодаря действиям руководителя не убили 1000 людей, а сохранили эти жизни? Вот как раз здесь и произошло этот случай, когда благодаря вот имаму Али Шариповичу вовремя отданным указаниям оружие было перебросено по воздуху. Вот на всех совещаниях, на которых я был, это было главенствующее, вот зеленой, так сказать, нитью шло любыми путями остановить кровопролитие, чтобы не гибли люди.
И он ставил задачу министрам силовым. Я присутствовал, я знаю, я видел. Всем ставил задачу. Вторая задача – накормить людей, чтобы люди не были голодными. Вот. И третья задача в сложе формирования органов власти. Ведь практически он с нуля начал. Вот, как говорится, шалаш поставили, да, и строй государства. дар он замони парешонӣ боқимондаҳои артиши шӯравӣ дар дашту кӯҳпораҳои тоҷикистон бефармондеҳу сарсон буданд. ҷумҳурии тоҷикистон дар байни кишварҳои иттиҳоди шӯравӣ ягона кишваре буд ки пас аз барҳамхӯрии иттиҳоди шӯравӣ аз қувваҳои мусаллаҳи он чизе ба мерос нагирифт. Президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон бунёди қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистонро дар ҷои холӣ аз сифр оғоз намуданд. 5 декабри соли 1992 роҳбари давлат яке аз фармонҳои аввалиянашонро дар бораи ташкил кардани қисми ҳарбии 3571 вазорати корҳои дохилӣ имзо карданд, ки минбаъд гвардияи президент ва ҳозира гвардияи миллӣ дар заминаи ҳамин қисми ҳарбӣ ба вуҷуд омад. баъдан қариб 3 моҳ нагузашта моҳи феврали соли 1993 гуфтанд мумкин аст ки қариб дар ҷои холӣ ва набудани ягон хел баъзаи моддию техникӣ қувваҳои мусаллаҳи Тоҷикистон ташкил шуд, ки он барои ба тартиб даровардани вазъияти дохилии мамлакат хеле саҳми калон гузошт. Можно как угодно красиво, четко сформулировать, создать, сконструировать. Но если нет мира и согласия, все это в любой момент может опять развалиться. нома аз 19 марти соли 1994. чандест ки мо хоҳарамон Сайлиро ҷустуҷӯ мекунем. мо ба Афғонистон гузаштем. Сайли дар лаби дарё монд. ва вақте ки тирпаронӣ шуд, ҳамаи чизу мол мардум чизе ки дошт ҳамаш ҳамон, фақат ҷоно ба саломат бурдан халос. وقتی میگریزم میدویم میبریم که تراکتور ایستادگی پرسیبو موندگی همه بالای پرسیبو ایستادگی کودکان مجبور بالای همون پرسیبو دا بار کردیم گریان و نالان ما رفتیم خونه ها آتش گرفتن من هم حولین دگاه و گوسفند موندیم برمدیم رفتیم لب دریا در قریب 70,000 آدم بود مجبور که شدیم تمام تراکتور ماشینایی که برده بودن مردم رفته بودن مردم همونا رو ما балоношона гирифтем, камрошона дам кардем, дар борашон тахта бастем, кема рост кардем. Ва ба наму тариқу мардум гузашт аз дарё. У чизе буд ки снаряд мезад ту, аммо хел дар болои як кемаи рост кардаги 20 одам буд, 15 одам буд. Ушам ба чашмон дидем ки ҳамаи ҳамон дар дарё ғарқ шуд рафт. мурдаҳо дар лаби дарё манамита қатор буданд. گشنه‌ها قطار بودن می‌طلبیدن نون نبود بخورن آب نبود بخورن از دریا اوسو دست لیج رفتگی بودن اویلای را دیدیم که وای زنک حامله‌دار بود وای درد کودک گرفته وای باید تولد کنه یگون جوی نیست که وای یا پناه کنن و یا گرسنگی به نهایت تنقیسی میکشیدن همین خیلی پخته وقت وای
همین مثل یک سیل بود نه سیل برین همین مردم میخیست و ما هم میگفتیم که اگر ما هم در همون قریه میبودیم ما هم خیست میگرفتیم چون همین وسوسه واهمه کلام بود دیگه آمده استودن زیر کرده استودن همین مردم چیزی گرفتگی تونست شک گرفته لبه دهر آمده خودش پرتفته برفته بود یعنی اکثریت مردم بیگناه لیکن از ترس و جان خود را سالم کنیم گفته گرفتگی بدن اسد ندیده نمون هممون اسد دیدیم همون گپ بودن پدرها قمه بودن مادرها قمه بودن همه همینو رنگ یک غم بود همه مردم داد میگفتن انا میگفتن می اومد میگو که دختر یوش کلون داری دختر داری تیویا از این دهشت میشه برای من از این دهشت میشه که مرد همیشه دست و پاشو بندن اویلا و کلینش زینا کنن از این دهشت میشه من شوهرم گفت که افغانستان میگذره من گفتم نه من نمیخواهم افغانستان رفتن وطن شب شد آوردن قایق را مجبور میکردن سوار شدیم رفتیم یا اوه میگذرونه دو اوه ما حیرون بودیم یا اوه چی باشه یا که دو اوه و چی باشه من گفتم ممکن یا اوه باشه که به تاجیکستان قریب باشه دو اوه ممکن دورتر باشه دیگه من پس نگردم من یا اوهش میرم گفتم یا اوهش که وقتی میرم بین جنگل یکون چیزی دیگر نیست 3 روز بلکو گشنه و تشنه در بغل من مونده وقتی که افغانستان میبینیم کجا ده حیران مونده دیوالا گشتگی یک دهشت بود همه آدم من هم گریسته رفته بود باور کنه اون روز پروردگار خدمه ندیده است دیگه نبینه اما توی دگیان دیگه نبینه همه گذشتن افغانستان دیگه نرفتن گشتن خونه آمدن که ما رو هیچ نمیگه ما هیچ گناه نداریم 3 بچه گشت اومد اینجا بعد یک میگرده میبینی بچه نی خونه نی داره همه زدن همه هم که در غم هم 3 بچه هم گشتم خدمت در دست چی بیل در دست مرده کفته اوه روز خدایشون با هیچ سر هیچ بندر نیاره خدایشون دنیا را تنچیب تیا هیچ مادر امر اندازگر خونه شوه سه بچه اصومه بچه دو تا وزن یک تا بیزن وحشت جنگ مادران را مجبور کرد که از فرزندان خود دست بکشند. در ساحل دریا کودک فروشی سر شد. می اومدن یا فرزنداتون فروش ما نداره شما اگان صاحب نداره که نگه میکنه فرزندای شما را هر روز در افغانستان 10-12 فراری جانش را از دست میداد. یک روز زیاده از 30 نفر را در مزار کمپی سخی به خاک سپاریدند. هزار مرده است. گوریستان های نو پیدا شده. 1000 سالها بگذرد ملت ما را طعنه میکند. هر یک نفری که گذرد میگد این گوریستان گریزه های تاجیک است. این ننگ بر ملت ما نیست. همون قبرستون بچه 10 ساله من خواب هر جشن استقلال من یک بار گریم این برای بچه غریب خاک به شکر به همیش هم شکر ای روزه که افغانستان اومدم هر راهی گشتگیم فقط یادم ده بچه غریب خاک میرم تمام برگردانیدن فراری ها کار مشکل بود.